مرچی جستے مئے مرچیگیں جستے خاص کر ویڈیو جستے اپلوڈ بوگے واسطہ ما کشگانے کہ اے بلاہیں یک جیڑہ اور یک مسئلہ ہستیں جستے سوسائٹی توکا انچو مردم سوچ خرابیں، انچو سوچ خرابیں ناجائز۔ جستے سوچ ہمے واسطہ خرابیں، جستے ہما وڑا مردم چلاں، ہما وڑا چلاں گوں آندوکا یک جستے نوکیں تبدیلی اے چیز ہچ نیتیں۔ نوں ما لوٹاں ما یک جستے یک کہانی جستے شمئے دیما یک گونڈیں کہانی بیان بکناں کہ اے سوسائٹی توکا، مئے وڑیں سوسائٹیاں توکا، مئے نیمگے سوسائٹیاں توکا کوام حسابا جستے مردمے گوما چون چلگا انت گوں مردم۔ یک جستے یک جنینے است، آئی نام، جنین نام شبانہ۔ جستے شبانہ جستے یک چورہ یا اور جستے آئی تقریباً اے جستے 90 اور 20 توکا جستے آ وتی سور دیگ بو ناکوزتکے گوما۔ وتی سور دیگ بو ناکوزتکے گوما، ہمے ٹائما جستے سورا اندازہ 3 سال نبیت جستے آئی گوما ہما روچا ودیں جستے جلبہ، جستے ہما روچا سور بوتگ، جستے ہما روچے گا، جستے ترو، ناکو، جستے مرد، جستے لوگ تہا مردم درست آئی سرا ناجائزی کنگا انت، آئی سکی سوری درست شبانہ برداشت کتگا۔ باریں جستے مسئلہ جند چی انت کہ کوام کارکردگی کہ جستے سجیں ایشی سرا چیا زار انت۔ و شریں گڑا جستے مرد زار بیت، یک مسئلہ ہے نا، یا جستے تروی زار بیت، اے بھی مسئلہ ہے۔ بلے خاص کر جستے آ برات گوار ہستاں، آ زار مہ بنت نا۔ یک معاشرہ توکا کس کس کہ جست مکنت، گڑا آ تھنا بوگے، گڑا تھنا بیت، گڑا آئی توکا چوشیں برداشت پن نہیں کہ آ وترا کنٹرول کت بکن۔ اے وڑیں مردم جستے سک باز کہ آئی جستے وھدے نظر انداز کنگ بہ بیت، گڑا جستے اے وڑیں مردم جلدی گڑا سوسائیڈ کت کن۔ پچے اے وڑیں مسئلہ ہستاں، نوں ما پمیشکا اے ایگزامپل دیگا، اے اسٹوری کنگا ہوں کہ اے مئے معاشرہ کارکردگی ہیں۔ یک جستے لوگ تھا نشارے بی، نشارے گوما چو بیہیو بکن، چو بیہیو بکن، آتا کہ جستے سوسائیڈ کمٹ بکن۔ یلہ دیگ مہ بیت۔ پچے اے چیز ضرور نہ کہ مات پت نیستی، آ ترا مات پت سمجھی، تو آئی مات پتانے وڑا بگو۔ آ ترا کہ تو مرد، آ ترا مرد سمجھگا، ترا ایز اے پت بھی سمجھگا گو۔ تو گڑا مردے وڑا بو۔ کم سے کم انچو تی سوچا بنائے گا، مات مرچی آئی گو جاہلی کنگا، ما یک مردے منا جانے، منی جان ہرچ وڑے منا دوست بیت۔ باید آئی گوں تو زیادتی مکن، آئی جستے تو کیئر بکن، ترا جستے اگر جو اللہ تعالیٰ ترا چک دنت، بلے جستے چکاں جستے ترا آئی زر دیگی، تئی علاج کنگی، تو جستے چون نظر انداز مکن کہ آ جستے ای امید مدر کہ انہاں مرد نی۔ یک انسانے توکا تاکہ چیزے نبی، یک چیزے تو آ چیزے نہ لوٹیت انسان، گڑا اے وڑیں انسان واسطہ زندگ بوگ بھی شر نہ انت۔ اے مئے معاشرہ کارکردگی ہم، پرچہ یک مردم ناجائزی بی۔ نوں جی ما اے ہمے جستے میسج ہمے سے کنوے کناں لوٹگاں کہ معاشرہ توکا وڑ وڑیں کارکردگی بوگا انت، کس اے چیز بارا نہ جیڑگا انت۔ بازیں مردمے جستے لوگ تا مسئلہ بنت، بازیں کش و کرا مسئلہ بنت، بازیں سوسائٹی توکا بنت، بازیں سٹی توکا مسئلہ بنت، بلے یک بزاں یک جیڑہ جستے چاگرد توکا چلگا انت۔ ما ہمے سے لوٹیں کہ مردم جسے اے وڑیں چیزاں سک وتارا جسے دور بداراں، پرچہ کہ ہر یک انسانے توکا یک نوکیں سوچے جسے پیدا بہ بیت اور آ وتی لوگے گوما انچو مردم گوما تاوان بکن، آ خوشی بدنت، آ غم مدنت۔ پرچہ اگر تئی دستا خوشی دات نہ کنے گڑا غم بھی مدے۔ پچے دوئیں جسے تو وھدے دوئیں نہ گڑا دات نہ کنے گڑا بل تھنا ایں۔ گڑا ہما روچے گڑا تئی گپا مبر کہ جسے ما لوگے تا چوشیں مردم کاری۔ یک انسان، یک مرد کہ وتی سوچ شر کت نہ کن، گڑا تو دگر سوچ شر کت نہ کن۔ یک بر وتی سوچ شر کن، گڑا دیمے مردم سوچ آٹومیٹکلی جستے چینج بوگا لگی۔ اے جستے منی میسج۔